رکعت تراویح کی. دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مذہب شل رکعت تراویح. دا امام مالک امام المدینہ اغا امام مالک چی چا پا ٹول عمر کی دا مدینے منورے نا باہر یوش پانوکر پا ٹول عمر کی دا بغداد بادشاہ ور تا خطر آواز کولو چی یو سو رزو لبغداد تراشا دور تیل ازگار نے بیا خطر آگے چی یو دو رزو تراشا ازگار نے بیا خطر آگے چی یوی ورزی تراشا. امام مالک ور تولی کل چی زما دے دا خدا پزات باندے قسموی چی زد محمد رسول اللہ دروزے پخوا کے یا وگینٹا تیرا والستا پٹول بادشاہ ورنکما او دا بغداد بادشاہ کد بغداد ٹول بادشاہی مال را کے نزب اید محمد رسول اللہ پخوا کی پی او گین توان اخلما. اغا امام مالک داغ مذہب دے شل رکات ترہ. امام احمد بن حنبل دا اغا امامو چھ بادشاہ سر اختلاف را گئے چھ قرآن حدیث تے اوکا قدیم دے دا آغا امام احمد ابن حنبلم مذہب چھ دے آغا دا دے چھ تراویح شل رکا دے دا آغا امام احمد ابن حنبل دے چھ دشتے خوب کی اقدر اولی دے نو اللہ پاک نے تپوسو کو چھ یا اللہ تپ سڑے خوش آلے گی. اللہ ورتو فرمائل چھے اے اماما زمان دیر خوشحالی چھے داغا دی تلاوت القرآن سوک چھے قرآن دیر لولی دو زب دیر خوشحالی داغا سرین از دیر خوشحالی گم چھے کم قرآن دیر لولی داغا امام احمد ابن حنبل دے اغم مذہبم دادے چھے تراوی شل رکھا دے. دا حضرت ابن عباس عباس دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترو ابن عباس دائے دا ترزو یو دا ابن عباس مذہب ہم دادے چی تراوی شل رکا دی تک شو. اس راشی حضرت عمر فاروق تا دا حضرت عمر فاروق مذہب ہم دادے چی تراوی شل رکا دی دا حضرت عثمانم مذہب دا دے چھے تراویح شل رکا دے دا حضرت علی مذہبم دا دے چھے تراویح شل رکا دے دا خلفاء راشدینم مذہب دا دے چھے تراویح شل رکا دے پدے خبر پوئی دا ائمہ اربعہ مذہبم دا دے چھے تراویح شل دی دا خلفاء راشدینم مذہبم تغلیباً دا دے چھے تراویح شل رکاتش. اس پا شل رکاتو کی دا پیغمبر نا دلیل سدے پیغمبر نا دلیل آ روایت دے ابن عباس دے ابن عباس وی کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یسولی عشرین رکاتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تراویح شل رکاتا کنی دی سوال وطرے بغیر دا وطرونا وطرونا بغیر شل تراوی کشو. عمر فاروق پا دور حکومت کے تول صحابہ را جمع کر شل رکات تراوی کی شروع کرے عمر فاروق اوہلی چی زان زان لمکوائے پا جمع با شل رکات تراوی کر اس دل تا یو دکار مصحبل آوری چی دی شل رکاتو کی فلسفت صدا خبر پڑے گئی خوب ہونا دے درغلے دانن جمعت الودا دا دا خدا خبر چی منگ جندی ہو پا منگ جمعت الودا راش پا دی جمعہ با رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیر خفاو
او الوداع لفظ بے جبت الوداع تا الوداع لفظ بے پدیو رز باندی ویلی چه دده لوت میاشت وزا مونگنا امدا سران لارا مونگ پا کی اسو نکر او سراشی حضرت عمر فاروق چه دی که راست دے چه دا تراوی شر رکا دے وی راس پا کی دا دے چه دی شل رکاتو باندی پا دی میاشت کی اللہ دی شل رکاتو فرض و تکمیل کی تکمیل یعنی شل رکاتو فرض لا دروجی دورازی پشتی ور کی گورا دو رکات فرض سحر سلور رکات ماس پخین چوشو شپاگر سلور مازیگر سو لس دری ماخام دیار لس سلور ماس خوتن اول لس او دری ویتر شل شل فرش چی شل فرشو تراویم شل فرز نو یو رکات تراوی دی یو فرزو دملا پشتی اللہ جوڑا کری دا نو شل رکاتو تراویو کے راز دا دے چی اللہ دورزی دی شل رکاتو تکمیل پا دے بند دے نما پا دے خبر پا بل حضرت عمر دا شلو ایجاد کرے دے بل دلیل پہ کمزور ہے دے دا شلو رکاتو پہ ایجاد دا حضرت عمر دلیل دا دیل علوی قوی بل کم دے پیغمبر فرمائی دی صلی اللہ علیہ وسلم چہ اصحابی کن نجوم بے ایہم اقتدیتم احتدیتم زما صحابہ پشان دستورو دی ہر یو پسیم چنیتو تڑلو دغا سمالا بل حدیث دے علیکم بسنتی و سنت خلفاء الراشدین المہدیین پتاسو لازم دی زما طریقے او زما لارے او پتاسو لازم دی زما دا خلفاء لارے زما دا خلفاء الراشدین لارے زما سلورو یارانو چه کم لار تاسو تا سما کرے دا پا تاسو لازم دی چه پا دے لار بروائے عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایجاد دا شلو رکات دے ابن عباس روایت دا پیغمبرنا دا شلو رکاتو دا امائی مجتہدین و مذہب شل رکاتا دا طول امت مسلمہ مذہب شل رکاتا پا کعبہ بیت اللہ شریف کے شل رکاتا کی گی پا مدینہ منورہ دا پیغمبر پا خواہ کے شل رکاتا کی تاسو خیال آگئے